السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت وچ شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا گھن کے حاضر تھئے ہیں۔ سݨسو، دوستاں نال وی ضرور شیئر کریسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ تیکوں گھتاں گھول وچھوڑیا، میݙی کیوں نی جان چھڑیندا۔ تیکوں گھتاں گھول وچھوڑیا، میݙی کیوں نی جان چھڑیندا۔ نی سکھ دی نندر نصیب تھئی، ودیں جنگلاں وچ رل ویندا۔ سسی شہر بھنبھور دی وارث کوں پئیں اوکھی موت مریندا۔ اتھ آ شاکر برباد کیتئی، جتھ پاݨی کوئی نی ݙیندا۔ اتھ آ شاکر برباد کیتئی، جتھ پاݨی کوئی نی ݙیندا۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی۔ دعائیں اچ یاد رکھیسو، اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔